Salam alaikum, bonjour à tous. Donc aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo où on va vous faire un gâteau au chocolat et à la sauce au chocolat avec des noix. Donc pour les ingrédients on a un demi-verre d'huile, un verre de sucre, un verre de cacao en poudre, un verre de lait tiède. Là on a des noix. Donc c'est comme vous voulez. Si vous voulez pas en mettre, vous en mettez pas. Ou si vous voulez mettre autre chose, ben vous mettez ce que vous voulez. Des amandes. Voilà, des amandes. Ou des cacahuètes. Ou des cacahuètes, peu importe. 3 œufs. Et on a de la levure en poudre. Levure chimique. Levure chimique en poudre. Voilà. Et de la farine. 2 verres de farine. السلام عليكم، نتمنى انكم تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله نعمل لكم واحد الكيكه دو الشوكولات كتجي مزيونه بزاف وكتجي معلكه، وغنديروها بواحد لاصوص ديال الشوكولا. انا نوريكم طريقه لاصوص كيفاش غنعملها من بعد. المهم عندي المقادير. هنايا عندي كاس د الزيت، انا ديما كنعبر بنفس الكاس، ولا بغيتو بالغرام انا غنوري لكم بالغرام ماشي مشكل. عندي الكاس ماشي معمر د الزيت، ديما ما كنعمرش انا كاس د الزيت، وزعما كيكه كتجي عاديه، ماشي ضروري نعمرو كاس د الزيت. السكر على حسب الذوق، ديما كنقول لكم كاس د السكر يكون عامر او منصص او النص ديالو على حسب الذوق ديالكم. الناس الكاس د الشوكولات، هذا كاس ديال شوكولات اون بودغ مسحوق د الشوكولات، ها هو. كاس د الحليب يكون شويه دافي، 2 كيسان د الطحين، غنعمل غير 2 كيسان د الطحين لان داك الكاس ديما الكيكه كيكونوا تقريبا فيها 3 د الكيسان. انا داك الكاس د الثالث عوضته بهذا الشوكولات. عندي هنا 1 معالق كبارين ديال الكركاع، بغيتو عملوا الكركاع، بغيتو عملوا اللوز، بغيتو عملوا كاوكاو اللي عجبكم، او ما تعملوش خليوها عاديه. 3 د البيضات و2 خمارات د الحلوى. هاد الخماره هادي انا عندي فيها 11 غرام، وعندي شويه د مليحه طبعا. انا غنوري لكم الطريقه ان شاء الله. اون باس ان شاء الله نديرو ان شاء الله الطريقه ديالنا. اسيل عاد درنا الكيكه، واخا اسيل درنا الكيكه Oui, ok. عملنا هنايا في جبانيه 3 د البيضات. Voilà, donc dans un bol on a mis 3 œufs et c'est moi qui vais faire toute la recette. فازي بسم الله. غنديرو شويه د المليحه، دراسي شويه د المليحه هكاك، ومي ان بتي بو د سال. Et après on rajoute, oui ça va. Et après on rajoute le sucre. من بعد نزيدو السكر. Tout le verre? اها. ونحركو مزيان. C'est parti. نحركو مزيان و mélange bien. Après on rajoute quoi Asil? Après on rajoute l'huile. Donc on rajoute petit à petit l'huile. شويه كنزيدو الزيت. Tu mélanges vite s'il te plaît Asil. Si vous avez un mixeur, vous pouvez le faire avec le mixeur. ولا عندكم غير الطراب ديروا الطراب، ولا عندكم خباط ديال الضو ديروا، ولا عندكم غير بهذا ديروا بالخباط اليدوي ماشي مشكل. Tu fais vite s'il te plaît. Je fais vite là. Ouais. ومن بعد غنزيدو الحليب. الحليب كما كنقول لكم يكون ديما دافي. صافي ما نحركو هادشي مزيان. غنزيدو الكاكاو، غنحركو كلشي مزيان. غنزيدو دابا بودره ديال الكاكاو. راسي نزيد لك بسم الله. Et là on rajoute la poudre de cacao. Allez vas-y Asil. Et les noix. عييتي؟ Non. Ça va؟ Oui.
غنزيدو 2 كيسان د الطحين. انا الطحين طبعا غربلته، ولكن انا كنفضل نعملها الطريقه هذه واخا مغربل، كنعاود نغربلو مره ثانيه وكندير له هيدا بهذه الطريقه باش كتجي الكيكه هشيشه. وقلت لكم عملت غير 2 كيسان ديال الطحين. وطبعا لما قدتنيش غنزيد. هانتو ونفس الشيء كنعمل الخماره حتى هي نفس الشيء، حتى هي كندوزها كنغربلها حتى هي. عندي هاد الغربل هذا صغيور هكا ساهل كيجيني. فوالا بهاد الطريقه وكنغربل نخلط. دونك اسيل سكون fait là. Donc là maman on a mis de la farine, 2 verres. Donc là maman on a mis 2 verres de farine et un sachet de levure chimique en poudre. Eh ben non, on a mis un seul verre de farine. Il est le banane. Là, je l'ai pas mis, c'est là que j'allais le mettre. Ah ça c'est pas trop compté. Donc on a mis un seul verre de farine et par contre 2 sachets de levure. Vous voyez, ها خصها تكون بهاد الطريقه هادي. هنا غنزيد اخر. دير لي عافاك اسيل كاس الطحين هنايا. Donc s'il te plaît. Et là on rajoute deuxième verre. Tu peux mélanger s'il te plaît? Voilà, donc notre pâte, elle est prête. Donc on n'a pas pris beaucoup de temps à la faire. Elle est très simple, très rapide. Donc là, on va la mettre dans le moule et on va la mettre au four à 180 degrés pendant 3/4 d'heure. ها هي كما قلت لكم اسيل. ها هي لاباط ديالنا كتجي بهاد الطريقه، كتجي شويه مثقله. غنديرها في الفران. انا خديت المول هكا مدور، درت له هاد البابي كويسون. لا ما عندكمش البابي كويسون، شويه الزبيده مع شويه ديال الطحين وصافي، وديروا الخليط ديالكم. ما كديش الوقت بزاف، كدي ما بين وقولوا واحد 45 دقيقه تقريبا. هيداك انا غنشوف شحال غدير الوقت ونقول لكم. والفران 180 درجه. انا سخنت الفران وغندخلها دابا، ودابا غنوريكم الطريقه اللي كندير بها لاصوص ديالي اللي كنسقي بها الكيك. Donc pour les ingrédients maman de la sauce au chocolat, on a besoin de 2 verres de lait, un verre de maïzena, un verre de cacao en poudre. Elle est pas trop remplie, Asile. On va dire demi-verre à peu près. Ouf, l'écart. Il est pas trop rempli quand même. Et 2 cuillères à soupe, 2 cuillères de sucre. De sucre, 2 cuillères à soupe, 2 cuillères. 2 cuillères à soupe, 2 cuillères. Voilà, ça c'est nouveau. On va manger une cuillère ce soir. ياك Asile. Non, c'est وي معنا جوج باش نعدلو لاصوص د الشوكولاته ديالنا. عندنا 2 كيسان د الحليب. الكاس ديال الشوكولاته بودغ ما يكونش عامر بزاف، ولا على حسب الذوق. بغيتي تكون يعني فيها الطيبه ديال الشوكولاته بزاف، زيدوا الشوكولاته. الكاس ما عمرش بزاف د مايزينا اولا نشا. 2 معالق كبارين د السكر. انا عملت 2 معالق كبارين د السكر. يمكن لكم تعدلوا حتى نص كاس لا بغيتوا الطيبه الحلاوه زايده. ديما كنقول لكم السكر على حسب الذوق. غنهزوا واحد الكاسرونه غنعملوها على النار على العافيه. غنشردو اسيل واخا نقصوا شويه. اسيل واخا تعمل لي 2 كيسان الحليب تحطهم لينا عافاك. اها بسم الله. الله بسم الله. غنخليه يدفى شويه ونزيد له داك السكر والشوكولاته. Et on rajoute le sucre et le cacao. المايزينا. Voilà. Donc là on rajoute le sucre. غنزيدو السكر على داك الحليب يدفى، ونزيدو الكاكاو ونبقاو نحركوها مزيان.
ها هو جاري. ودابا غنزيد النشا وغنجود مايزينا. انا ديما كنخدم هكذا بهادي باش ما كنحطش كلشي في دقه واحده، بشويه بشويه. حيت لا حطيتوها في دقه واحده كتعجن. صافي كنخلط فيها حتى كترجع لنا تقيقله شويه. لا شفتوها جاريه زيدوا لا مايزينا، ولا شفتوها ثقيله العكس زيدوا لها الحليب. ها هو الكاطو ديالنا وجد تبارك الله، كيجي نفاخ وهشيش. غنستناه حتى يبرد، عاد نفتحو لكم وعاد غنوري لكم الطريقه باش كندير العصاص. Donc voilà, donc notre gâteau il est prêt. On vient de sortir du four, donc là on va attendre un peu qu'il se refroidit pour pouvoir retirer le moule et mettre la sauce. Donc ça y est, donc voilà notre crème. Sauce. Voilà, de notre sauce au chocolat. Donc la sauce là, on va la verser sur le gâteau au chocolat qu'on avait fait. Donc voilà. Avant on fait des petits trous aussi. On Voilà, pique. on fait des petits trous. هيا الكيكه ديالي دو شوكولات جبدتها من الفران وخليتها تبرد. علاش كنديروا تقيبه اسيل؟ On fait des trous. On fait des trous parce que la sauce qu'on va verser, la sauce ici, ça va absorber toute la sauce. Le cake il va absorber toute la sauce. هذيك الكيكه عاد تشرب ديك لا صوص كامله. كندير هاد التقيبات بهذا الكوردون هذا، بهذا القضيب ديال الشوا، ولا عندكم بالفرشيطه اللي بغيتو. راه خليته تبرد، ماشي ضروري يكون سخون، انا كنخليه On l'a يبرد. laissé jusqu'à qu'il soit froid, c'est pas obligé qu'il faut qu'il soit chaud. ومي كنتقب مزيان كندير في لاصوص. لاصوص راه مواتشي ليكيد مواتشي ايبيس. انا نوريكم لاصوص كي دايره. ها هي لاصوص كيف هي، ماشي ثقيله وماشي جاريه، نص نص. وصافي دونك نخليه صافي كون غوفيرسي، وكنخليها تشرب مزيان. انا كنخليها ليله كامله بحال البسبوسه. هايدا دابا هي شربات كامله، هادشي كامل غتشربو دابا تشوف. Donc on attend jusqu'à et on attend toute la nuit, c'est ça? شتي كدير لي بتي بول سافو دير ديك التقيبات راه كيدخل فيهم الكاك لاصوص. شتي ها هو كيشرب، ما بقاش. شتي ومن بعد كنزيد شويه عاوتاني. غنخليها ليله كامله ولا 4 كنتو مزروبين 5 ساعات 4 ساعات ماشي مشكل. من الاحسن من الافضل باش كتجي لذيذه، هي من الافضل. الا كنتو مزروبين يمكن لكم تقطعوها تو سويت غير باش كتجي رطيبه معلكه. صافي من بعد نوريها لكم ونقطع ان شاء الله نوريها لكم. نزوقها بشويه ديال الكركاع وهذا ما كان. هاتي شفتوا راه كتشرب دغيا. Donc voilà, donc on a laissé notre gâteau pendant toute la nuit au frigo. Non, pas au frigo, pardon. On l'a laissé sur... Si, c'est au frigo. Au frigo? Bah oui. Je t'ai pas vu le mettre au frigo? Bah si, je l'ai mis quand Tu même. l'as mis au frigo? Bah oui. Je pas vu. On l'a mis tout au frigo, voilà. Et là, toute la sauce au chocolat est rentrée dans les trous qu'on avait fait juste avant. Il a bien absorbé. Voilà, ça a absorbé. ها نتوما كتشوفوا الطرطه د الشوكولاته ديالنا، الكاطو د الشوكولاته، الكيكه د الشوكولاته ديالنا خليناها للكامل ديك لاصوص ديالها في الفريغو باش
نشرب ديك لاصوص د الشوكولات. ها هي نوريها لكم. Je peux ouvrir. اوغ ماشي. بسم الله. بسم الله. Voilà. كتجي مزيونه بزاف، كتجي معسله زعما معلكه، بغيت نقول لكم سمحوا لي، معلكه بزاف ورطيطبه. Donc voilà, on a coupé le gâteau et regardez comment c'est à l'intérieur. Donc là, on voit un peu de sauce au chocolat. انا قطعت لكم الكاطو. في الحقيقه جو بو باسي لا فورشيت. Oui. الحقيقه كيجي هشيش ومعلك، شو كيش هشيش من داخل ورطيطب. شو باسي غوتي. Ok. كيجي غزال. Super bon. ها انتو شوفوا Allez. احنا On va goûter. شفتوا من داخل هاد السعليكه ديال الكاطو. ها Il y a de هي la noix, il y a de la noix ici. وكاين الكركاع. وفي الحقيقه والله العظيم اللي كيجي روعه، غير جربوها وعجبكم بزاف. Franchement, j'espère que notre recette vous aura plu. En tout cas, nous, elle nous a plu. Et voilà. انا مجرب عندي وكيجي لذيذ مزيون معلك. À faire. افيغ اللي قلت اسيل جربوه غيعجبكم وبالصحه والراحه. Voilà. Salam alaikum. وبسلامه، وشكرا على التشجيعات ديالكم، وشهيه طيبه. بسلامه. Slama.